مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل، ایدگہ اعلی حکام ءَ آئی ءَ را ایئرپورٹ ءَ وش اتک کتگ۔ تر ءُ تاب ءَ مزن وزیر ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ مجموعی جاورحال، برجاہیں ترقیاتی منصوبہانی سرا تفصیلی بریفنگ دیگ بوتگ۔ فیلڈ مارشل عاصم منیر کوئٹہ گیریژن ءُ کمانڈ اینڈ اسٹاف کالج کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتگ، پروپیگنڈا، فیک نیوز، دری سرپرستی ءُ ناشرکاری وسیلہ ءَ پاکستان ءِ دیمروی ءُ محکمی ءَ تاوان دیگ نہ بیت۔ آئی ءَ زیر تربیت افسران، استاد ءَ چہ تران کنان ءَ گوشتگ، جوانیں جنگی حکمت عملی، جوانیں ٹیکنالوجی، ملٹی ڈومین آپریشن، افواج ءِ نیام ءَ ہم آہنگی ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ غزہ ءِ واستہ کمکی سامان زوروکیں گلوبل صمود فلوٹیلا ءِ سرا اسرائیلی کاروائی ءِ ہلاپ پاکستان ءَ ہوار 10 ملکاں ایشی ءِ مذمت کتگ۔ مشترکہ بیان ءَ گوشگ بیتگ، امدادی مشنز ءِ سرا ارش میان استمانی قوانین ءُ آزاد جہاز رانی ہلاپ ورزی یے۔ وزرائے خارجہ اسرائیل ءَ چہ دزگیر درستیں کارکنان ءِ زوت رہائی ءِ لوٹ کتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ تہران ءَ ایرانی ہم منصب عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ بدل بیوکیں جاورحال ءِ سرا گپ کتگ۔ سفارتی بنشون ءِ ردا وزیر داخلہ محسن نقوی ءَ انچیں وہد ءَ ایران ءَ شتگ کہ اودا امریکہ ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا دوبر ارشانی قیاس آرائی برجاہ اِنت۔ جعفر آباد ءِ شہر ءِ مہلوک ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ اَنت، جبکہ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ہاموش تماشائی جوڑ بوتگ۔ ترندیں گرما ڈیرہ اللہ یار شہر ءِ گیشتریں دمگاں آپ ءِ فراہمی معطل بیگ ءَ چہ مہلوک اذیت ءِ شکار اِنت۔ جامعہ بلوچستان ءَ پلانٹ سائنس ءُ ہشک دمگیں انتظام برائے زراعت حیاتی تنوع ءِ موضوع ءِ سرا دو روچی میان استمانی کانفرنس بندات کنگ بیتگ۔ بنداتی مراگش ءَ وائس چانسلر پروفیسر ڈاکٹر ظہور احمد بازئی ءَ گپ کنان ءَ گوشتگ، موسمیاتی بدلی، آپ ءِ قلت، غذائی تحفظ ءِ وڑیں چیلنج ءَ چہ رکھگ ءِ واستہ تحقیق ءُ عملی گامگیج الم اَنت۔ جیکب آباد تھانہ حد ءُ بند حدود کوچگ علی نواز جکرانی ءَ 22 سالی زرینہ جکرانی بیران، پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنان ءَ جتائیں پہلو ءَ چہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ کوئٹہ ءِ کچلاک بائی پاس ءِ سرا تیز رفتاری ءِ سبب خانہ بدوش ءَ چہ چکار ٹرک بے قابو بوان ءَ کلٹی بوتگ، یک 2D گاڑی ءَ گوں ڈک وارتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ویل ءَ دو زالبول بیران، جبکہ زالبول ءُ چکاں ہوار 15 مردم ٹپی بیتگ۔ تربت ءِ دمگ سری کہن ءَ پولیس ءَ کاروائی کنان ءَ 26 زالبول ءَ ہوار 90 افغان باشندہ فارن ایکٹ ءِ ردا دزگیر کتگ۔ بنشون ءِ ردا درستیں مردم تھانہ ءَ منتقل کنگ۔ کوئٹہ چہ پشاور روکی جعفر ایکسپریس سروس دومی روچے کہ معطل، ریلوے انتظامیہ ءِ ردا ٹرین مروچی روانگ نہ بیت۔ ریلوے حکام ءِ ردا مسافراں جاورحال ءَ چہ آگاہ کنگ بیتگ، جبکہ ٹرین سروس ءِ بحالی ءِ درگت ءَ فیصلہ جاورحال ءِ چار ءُ ٹپاس زورگ ءَ پد کنگ بیت۔